عبداللہ بن عمر نصیحتیں پدا دیما یا حدیث توکا کہتے ہیں کہ اذا امسیت فلا تنتظر الصباح، وقتی کہ تو بیگاہ کنے، بیگاہ کہ بی گڑا صحب انتظارا مکن کہ بارے من تا صحبا زندگ باں یا نباں۔ و اذا اصبحت فلا تنتظر المساء، اگر صحب بی، بیگاہ انتظارا مکن۔ انچو وتی دلا مبند کہ تا بانداتگیں روچا باریں چی بی، بانداتگیں روچا من زندگ باں، انا، بلکہ مرچگیں شپ اگر اتکا، مرچگیں شپا وتی آخرت واسطہ استعداد بکن، وتی دنیا دلا مبند، وتی دیم منزل واسطہ تیاری بکن۔ اے صحابیانی نصیحتیں اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم چی اے سوج زرتے کہ آ پدا نصیحت ہمے وڑا کنگائیں کہ وقتی کہ صحب بی، بیگاہ انتظارا مکن اور بیگاہ بی، صحب انتظارا مکن۔ ما شما وتی زندگیاں گندگائیں، ما شما چنچی چیچو تمنا کنگائیں، نہ ما شما عبادت ہستاں، نہ مئے آخرت فکر ہستیں، نہ ما شما قبر تیاری ہستیں۔ بخش ما پیر بیں پدا توبہ کنیں، باریں دیما چاریں، گندگ بی آخرت باریں کیا دیتا۔ ای مینی فکر شیطانی وسوسات مئے شمئے کایاں۔ انا، بلکہ دنیا واسطہ ہر وقتا تیار ببیں اور دنیا وتی تیاری سبب جوڑ بکنیں، چو مبی کہ باندا مارا شمارا ندامت اور افسوس، افسردگی، پشیمانی موقع برسی، بلکہ مرچی چی، مرچیگا چی، ہنیگا چی ما وتی آخرت تیاریا بکنیں۔